Alors, salam alaikum, maman. Wa alaikum assalam. Singe, mais oui, je vais te dire. Maintenant, c'est un peu plus de matafon, mais que vous بچے دا شگفتے دا زیوادہ دے بچے پا بیوٹی پارلر کے مڈے ٹے مارو دا یارا مامی داستا سوئی مردی دا بیوٹی پارلر وہی بچے زما خو پچیس سال مردی ہمی تا رو مارے بائیس کو زما مردی بچے ہوں بکمے کنا ہاں بچے تخبل بابا سے خبر رکا برکا ہیلو سلام علیکم بابا وعلیکم السلام سنگے بچے بابا جانی تانا خوزر دیر زیادہ خبر مخوا تا تیزا خبر نکوم خوا بابا جانی ولی بچی؟ بابا تا سیو مرین تا پر نوزگار لگی چی ما تا کول لگی اوہو بچی دا بچی تو خوب کاروبار کرنے بس روپے ما زمان خونه بے کاروبار شروع شوی بابا جانی سانسو کاروبار دی بچی تو خوب کراچی نخر راو نمو پر اسلام آباد کی خرسوم یار بابا جانی دا روخ سے لگی خانیا بھی بشتا؟ ہاں خبر روکو سا برک اللہ ہیلو سلام علیکم نبی بی وعلیکم السلام سنگ لوری نیا بی بی کم از کم تو خمیا دوا کنا وی بچه و بس لیغا موبلی نشتا یا بچیا نیا بی بی موبایل موبلی ندیخا وی اللہ دل دی رو ما در که بچه از خمری نراوانی ما دوا کوا چی لارشم نیا بی بی تا خود هر کال ویچو بیشه زما یو کال لان نری نیا بی بی بس نیا بی بی تنم تو خبه مو وی اللہ دل دی رو ما در که سویا آت اخبال دیو زبا دی بودا سر خبرو کنی کسر دی بلکا اللہ ہیلو سلام علیکم دادا وعلیکم السلام سنگے میں بچ بچی نکہ تا سو کم اس کم ماتا فون گوئی گانا بچی سینہ میں خراب شوی دا بلکل نظر میں کم شوی دے وی دا روخ سلاوی پرو رو ماتا لکل او درے من جمعی اولی جی واری دی دا روخ سلاوی ماں کل او رجی خولی لی گولی تاندہ تا سو بیا او رجی خولی لی نا نا بیا بس بیا بنا خورم بس پرامیس ہوگا پرامیس پرامیس بچی پرامیس میاں صاحب جب تک تم استعفی نہیں دو گے ہم یہاں سے جانے والے نہیں ہیں میاں صاحب اس نے سارا پیسہ بارمول میں رکھا ہے پہلے تمہیں پاکستان کا پیسہ لاؤں گا ابھی نظر سنا کرتے ہیں ہم یہ کہے ہیں ہم چاہتے ہیں کہ میرے بابا ذوالفقار علی بھٹو کی یہی خواہش تھی کہ غریب عوام کو روٹی کپڑا مکان دوں گی کل بھی بھٹو زندہ تھا آج بھی بھٹو زندہ ہے تم ایک بھٹو کو مارو کہ ہر گھر سے بھٹو نکلے گا تینک یو کاپلی والا 24000 سین آواز چلی نسارا 24000 سین حسو جاتا ہے پنجاب میں شور جانے ملائیں گے والا غاب جو ہے نہیں شلا بولا کریں گے شلا پنجاب میں گل غالیل ملائیں گے میڈے با میڈے با شلا دینکیو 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 گڑ بڑ لگے خود اسے بڑ بڑ لگے مشرب سنگ رہے مشرب مشرب بالاول بزا مشرب مجھے بہت خوشی ہو رہی ہے آپ لوگ کو کھیل لیا دنوں شہرہ میں رہے منائیں گے اس میں آپ لوگ گیز ڈالو گے گرنیٹ ڈالو گے سرکاری خزانوں کو فائدہ ملے گا تینک یو ہوں کم آؤ نغمی آواز نغمی آواز کلی بسنگار کرم تا دے اللہ راولی زان بدن نظار کرم خطا دے اللہ راولی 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 تا دے اللہ راولی کلی بسنگار کرم تا دے اللہ راولی پخانے ادا کرا شکلے ناز اسی پخلا ویم چی خطیرے گی بغیلتا وقتوں نہ تیرے گی کل چستا خواہ گیا دون راشی کل چستا خواہ گیا دون راشی آغا وقتوں نہ لگ ساڑ تیرے گی بغیلتا وقتوں نہ تیرے گی آس مالتا چیزا ما یاری نو وفاداری اللہ دے دینا ہم این پا ما سے واقع مائی رخ پلا محبوب اکڑا ہاں اینی مرگ دونا وغن تیز دی خیر چل گیا آواز پلیار شروع کم چل گیا آواز لے خطر نا آگنا چل گیا پلیار ڈیجی سنگ آواز کی اچھا
چې کله انډه واچي او مخامخ ته باندې ولاړي او باندې څنګه واسه کی او کوم چې بیمار باندې نه او بیمار چې ټوګه کیسه والی یې او هغه پارامیچ کې نه سپینا تاسو کوم پرې پارامیچ نه نرچیلے نیا پنجا بیچلین بو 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 او لگا وا واس وا واس نگا واس واچ کلا وا بی ما ما زز سیما او بتکا او توتی او ما دا او خارین یا خطرنا کاری او غړی رامین یو غړی رامین شراونه په خاله کړي کلام کې شاړی رامین وني او مګل ته ورکو او خطرناک شوی نه او ګول دا مور شوی نه لګا اخله چې جنګ ویو زو نه ټینګ کوي اته شي کنه اواز تیز ده خپل شي نه سونه نه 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 خطرناک اواز شي نه نه خر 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 اواز نه کنه خر څنګه اواز کنه خر چکل Aspa sing awas kuwi ya awas tak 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 awas awas nang sudah ni zani chatu gani zangali zangali aspa sing awas ki zangali chatu ha aw akhiri awas babar sheer line babar sheer The end. No end. Masupati. Thank you. Or.